السلام عليكم. في هذا الفيديو غادي نشوفو كيفاش نستعملو لوتي كامتازيا pour faire en général اننا نقسمو لو فيديو ديالنا اولا نبيبليوه ولا نزيدو فيه شي حاجه اولا نقصوه نماسكي واحد ليليمون باش نبينو ماسكي اون انفورماسيون اكسيتيرا. اول حاجه غنديروها هي غنمشيو نديماغيو لوجيسيال كامتازيا 2019. Voilà, donc nouveau projet. Voilà le logiciel. Je vois je le logiciel. Voilà la partie pour importer les vidéos à utiliser. On a les éléments bibliothèque média, etc. Les éléments à utiliser. On a l'écran d'affichage et les scénarios, les rêves l'écran d'affichage. Donc comment commencer? Donc importer les médias, c'est-à-dire les vidéos, les images qu'on doit utiliser dans notre vidéo. Supposons que on va importer par exemple cette vidéo. Voilà, je peux importer un autre vidéo, importer un autre élément, voilà, comme ça. Donc, je peux importer d'autres images, par exemple, images, etc. D'accord, donc, la vidéo, on a deux, cliquer, glisser, on a la première partie, par exemple. Le vidéo, deuxième vidéo, c'est dans la deuxième partie, par exemple. Comme ça. هنايا عندي la partie les scénarios اللي كيدوزو عندي ici. Donc ممكن نديفيزي هاد الفيديو en deux. هاد première partie, sélectionner la première partie. J'ai cliqué sur diviser pour diviser هاد la vidéo en deux. خصني نعرف exactement l'emplacement اللي غادي نقسم فيه la vidéo. parce que هنايا عندي كيبان ليا الصوت en même temps كاينة الصورة. Donc je peux augmenter هاد لا بارتي هادي باش يبان ليا مزيان لي فراغمون فين غادي نحط لوتي قبل ما نقسم باش ما ينقسمش وتقطعوا ليا الكلمات ولا شي حاجه. يعني مثلا هنايا راه ما كاينش الصوت لان ما بين جوج ديال الكلمات. et comme ça je peux diviser هاد le vision en deux parties. insérer واحد l'image par exemple. voilà عندي واحد l'image مثلا نحطها في deuxième partie. voilà نقدر نرجع حتى premier élément ou bien la première partie le premier emplacement. ممكن نزيد parce que هنايا ممكن نزيد 3 4 etc. ça dépend le besoin ديالي على حسب la partition. donc راه ممكن نزيد plusieurs éléments en même temps. pour هاد l'image هادي ممكن مثلا نصغروها ولا نشوفو لي ديغي اللي غتشد لينا. مثلا ملي كنهضرو على واحد ليماج ماشي بحال الفيديو يعني كنحددو شحال غتشد لينا شحال غتبقى باينه هاديك ليماج بيان سور في لا فيديو ديالنا. افون سا جوبليي. دونك هنايا كنكبر ليماج ديالي واش بغيتها تشد ليا غير واحد لابارتي مثلا اولا هنايا اولا توت ليكرون ولا شنو بغيت. سا ديبون لو بوزوان ديالي. انا نقدر نكبرها ولا نصغرها ولا نديبلاسيها لومبلاسمون اللي بغيت. شوفوا كوم جو بو لو supprimer هاد الفيشي هذيك ليماج اللي مبقاش عندي. كومون ماسكي مثلا هاد بيلتان دو نوت جو بوزوان دو لو ماسكي. فوالا نمشيو لانوتاسيون. انوتاسيون نمشيو لهاد لابارتي هادي اي بوي غنكليكيو غنجليسي هاد ليليمون هذا. فوالا فوالا الى لاحظتوا بانه كيبان دابا فلو غادي نحطو في لابارتي اللي بغيت مثلا هنايا اولا بغيت نماسكي مثلا هاد لابارتي ديال البيرو ديالي ما تبانش عندي ولا نامبورط كيل اليمون ممكن نماسكيه بهاد لابارتي هادي كوم سا يعني كتبان في الفيديو. دونك خصني نديها حتى نسالي لابارتيسيون لو فيديو ديالي ولا البلاصه فين غادي فاش مبقاش كيبان ليا تو لي زانفورماسيون. ممكن نعاود نزيد واحدة أخرى مثلا ساتي غيكونو عندي جوج. دونك فوق من هادي غتزاد عندي واحد لابارتي د 4 بيان 3 غتزاد عندي واحدة أخرى مثلا هادي غنماسكي بها une autre chose chez quelque part ici par exemple ممكن نديرو comme ça aussi. je pense كاين حتى la rotation. oui on peut faire comme ça faire la rotation ديال هاد ليليمون هذا. الا كنعوج مثلا فشي بلاصه مثلا
Donc هنايا كنتحكمو في ماسكي واحد l'élément en utilisant Camtasia fleur اللي مبغيناش يظهر لينا في الفيديو ديالنا، وكوم سا مكيبقاش يبان. رغادي هنايا راه كيبان، ولكن هنايا نو. لا ميم شوز بور لي زوطخ éléments. نورمالمون كوم سا شفنا كيفاش نقسمو الفيديو، شفنا كيفاش نزيدو ماسكي ليليمون. كاين بزاف ديال لي زوتي اللي ممكن نستعملوهم في اجوتي واحد لو سيت، واحد لو تيتر مثلا. هنايا في ا سيليكسيوني واحد لو تيتر، كنحطو في لابارتي اللي بغينا وكنكتبو لو ميساج. هوب message. Supposons que aussi on peut l'augmenter, diminuer, changer l'emplacement ديال هاد l'outil فين غادي يمشي etc. واش بغينا هنا ولا هنا etc. Vous avez le choix aussi changer حتى le couleur propriété. كنسيليكسيوني l'élément propriété et changer la couleur ديال l'écriture. Et aussi je pense كاين la couleur ديال l'arrière-plan. Voilà le couleur d'arrière-plan par exemple, je peux le changer vers un autre couleur. La vidéo ديالي ممكن نكبرها نصغرها، تاخد لي واحد لابارتي مثلا هنا. الا بغيت كيلكو انفورماسيون يكونوا باينين مزيان نقدر نزومي عليهم، ستادير نسد هاد لابارتي ديال لي بارامتر، ستادير نكبر لي فيديو، نكبر لو فيديو ديالي باش فوالا هاد لي انفورماسيون يكونوا باينين مزيان كوم سا. فوالا اي فيغ لا فان غنديرو la publication ديال الفيديو ديالنا، c'est-à-dire le produit final، باش نديرو ليه l'enregistrement sur notre ordinateur ou bien partager le YouTube bien. Donc partager, production personnalisée, nouvelle production. Et comme ça غنختارو le format اللي غنديرو بيه la production MP3 ou bien AVI ou bien GIF ou bien n'importe quel élément. On va le choisir l'élément suivante. Bien sûr le nom de produit etc. le nom de fichier. Bien sûr كنختارو البلاصة اللي غادي تحط لينا فيها le vidéo ديالنا. Donc c'est ça, comment utiliser le logiciel Camtasia pour réaliser un vidéo. باش نصايبو واحد الفيديو، هادو هما en général les principes étapes pour enregistrer un vidéo en utilisant Camtasia. Donc on va s'arrêter ici, donc à la prochaine vidéo et merci pour votre attention.